راديو تغراي زينا حدا ساعات جميل لهم نحدا ساعات كتسامحيهم كتكتاتلونا بخبرين قدام سلامة عني هبلنا كورات أدمت راديو تغراي إنكو عن بعض المسألة بصحكم وبصحنا كل جزء كابل سونيك سبع عربي بغطاء فنو رادينا نواخم زغرب زينا حد ساعات أير ساعات وتركيبو جميل لهم فلما زحزنا يوم كأند زعواتات كنا لكم بعد المسألة بهنات بمجوار أبي عدقرات استفلالي في السامتات نتخيل يوم بزرزرنا أرولكم خون يوم أما زعان زلو ترجمن بعد المسألة كندينا يتفلتم أزون أكل مدلو حد ساعات إزعلت يوم قوبو جمعة مقالة مس بعد المسألة زلو تاريخه متأثرون حواريتها لنا زي أمن كالوتن سناي ملختي مرحتها هيمانوتن لعلوت أمر رحان تجري بمسساي حبيركم تأنح أستير قبر سلسية مسترنياتيك نشعل زعلت أسم الله شقايم بحوار بمخان بحوار كنت أنحنا فلما ملختي سناي تمنيت له ملختي سناي تمنيت بيرو قدات كوميونيكيشن تجري أبي وش تعدن أبدا جن زركاب هزبينا تجري إنكو عبد صحكم نبرهنا مسك اللي بموال ملختي سناي تمنيت أم حلاليفو بيرو قدات كوميونيكيشن تجري أو وشتن أبدا جن زركاب هزب تجري بعد مسكال روحو زقاشان عدو زعات ولو ستبتاتنا زقبلو ملكة تسفان برهان زخونلو زارقت حساسبا زدربيلو ملكة بروه متعيت امرت حدثات زخونلو مكرا شخمي زقاللون حادنت سنيان متحلاين دما زقول بتلو عمد كخون تمنيو استمزابل هزبين عم مربتو زملسلو ابي تحت تسأل زلو هزبي حراز وصلو استسددنا عدو زملسلون لألاون تجري ان ملسلون بعل كخونون تمنيتو قليزهم اتبيرو بعل مسكال انت نخبر إنات حلالنا سلامنا حبرتنا إن حلنا حدنة سنيان ننقصنا بمتحلاي منفس إن تملكتنا تسقومانا قفانا نذكرنا كخوني قباونيلو بيرو قدات كوميونيكيشن تجري قوج مس أبي كتم مغلن كاوي نزركبو تاريخاون هيمنتاون قرصات بمتحاز مسح توريزم كفل الحفتي كخون كسرح يقبع تبهيلهم إذا استقلتها بس ساعات بعد المسكال نسلامن حدنة بزبل حسب أبي قوج يبقى على أبزللو مدرخيوم محبر مسكال جمعة مغلا قوج نمل ما يسرح كم زلون قليز اللهم أبومبر محبر مسكال جمعة مغلا من إسهي قبره واتخلى هيمانوت لومي بعد المسكال خلتشن عسر شمونتن مهنيات بمقار قوو جمعة أبسترالو سنسرعات كام زقلتو محبر مسكال جمعة مغلا قوو جمعة نملماع يسرح كام زلو قليز اللهم قوو جمعة مسحب توريزمن فلفل توتن كخون استفرالي مدبات تحانتيزو إنها تسرحة كام زركاون تغيسو يوم اتمحبر قونا قوني تسقمو قنات ناي محقاز مدب كام مزفت سما من إساي قبر هيوت حبيرو حلافي بيرو بهلن توريزمن تجري دكتور أصبح قبر جزابير بوجنم لومي بعل مسكال نسلامن حدنة بزبل حساب ناتسالت أمخانو دحر مجلات جوة جمعة مس أبي كتم مغلن كابي نزركبو تاريخاون هيمنتاون قرصات بمتحاز مسحب توريزم فلفل هافتي كخون كسرح كم زقبا قليز يوم ليك برهانات قبر سلاسي حشة سرح مكايدي هاجر السبكات كتم مغلا بقديم بعل مسكال نايفقري سلام حدنة لمعتن مجلاتي كم زخنا دحر مجلات بعد المسكال انت نخبر حدنتنا بمتنخر سلامنا كنحلون كنسرحنون يقبايلهم بعد المسكال مغنيات بمقار بريزيدنت جزاوي محدار تجري ليتنال جنرال تادس وردم أبي قوة جمعة مغلة ترهيبهم زحلف ومال اختلو أدميتنا كنملس ببجيزيو حاف تعت زبل تسفان تأنا في زمسل سلام حلينا كله منقستا وسراح يعبين آس من قصاص إيكونومين هزبن نغطل لنا نزي زتصابون فتنات خونون هزبي أب شاولوت زنبرو زلون جنا بسم بريتورا أقواب زلو ملاش زي رخبون حتوتات كم زلو قلسي تمازابلتنا نمربتهم أيتملسون لعلاي وسناتنا لعلا وسنات تقرأي أيتملسن كوتاس حجة منقسط هاجر مسارات تجيرو كفتحو زلوا من تجبون حطوتات حزون زي بخينات تفتر خونتات كينات كيدقس بزاخل مفتحي أيتغمت اللمن داقم حويت بقطعو بزتتلمن تسويت بزقبرلون درجان سخيت زلون تيكونس أب منفعاخ زلون
مسناي زي هزبي صعرامن هركوتن هزبي تግራይን ድልየትን ትጽቢትን ዘይኸይድ ዘሎ እዩ ናይ ኢኮኖሚ ምንቅስቓስ ዝሕትውል ናይ ውልቀ ክፍለ ኢኮኖሚ እውን በቲ ኩናት ግዳይ ኮይኑ ክሻዕ ሕዚ ነፍሲ ክዘርእ ድጋፍ ከም ዘይተገበረሉ ጋህዲ እዩ እዚ ኮይኑ ዘሎ ናይ ሰላም ዕድል ሕዚ እውን እንዳሃለወ ከም ዘየለ ጌርና ክንወስድ ስለ ዘይግባእ ናይ ሰላማውን ፖለቲካውን መፍትሒ መገዲ መሊኡ ዝተዓፀወ ስለ ዘይኮነ ሕዚ እውን እዚ ሰላማውን ፖለቲካውን ኣማራፂ ብናይ በዓልና መገዲ ኣብ ኢድና ከይመውት ብዕቱብ ክንሰርሕ ኣለና በዚ መሰረት ብበዓልና ዘሊልና ንጅምሮን እናኣቶን ኩናት ከም ዘይህሉ ኣብ ግምት ኣትዩ ሕብረተሰብና ተረጋጊዩ ዕለታዊ ተግባራቱ ከስጥን بوغن منجست فيدرالون ناب تግራይ داغم نموفارن كوينات نمولعن مخنيات زخون نجر كم زيلن بتግራይ زجمرون كم زيلن او قمت بمئتاو اتوم او طربيزا زلو حتوتات تግራይ بسلاماون بوليتيكاون مجدي حق منجست هاجر مسرت غيرو كفتح يجبا اوشت دك تግራይ نتنكارنا مسرت عبد خونا عادنتنا شجر كم زلوا ذفلتي إذا شجر كابوشتنا مدكام حليفو مدخام حليفو نايدق تقال عنتنا بون حافب بلو تجارو ننبعلهم يبالو علو بزبل عبزين ندادي يوسخلو كم زلوا قلتيو نايزي شجر مفتحي دما نايت تجرا شجر سلطانه أمونغو دك تግራይ بدك تግራይ بتكبر ذاتن للزبن مردعن مخانو قلتي أبز جزء زلنا شكر مفتاح لعلي حدا أكل إيو لعلي جزاهم حدار ونيو لعلي بوليتيكا ودعوات ونيو كم زخنا رؤيو إذا شكر حدش سلزخنا بستلم هذا مقدم مفتاح أي كان إذا بقلت إذا نبى تشبط كناتاتي إذا من باب تسعان تلي لا تشبط كناتات بعلو كابز تفلي أنفبت كنب يجب راح يك نوال زكال جزاهم حدار تجراي نزي تشبط كناتات أو قمة بمتاو حوسي نتعاز خنا نايزة مرد عن قواعي وديو سرعك جمر أنفت عميتي زقواء أو كلهم ودنات أو كلهم وجنات أو كلهم دك تجراين نناي حبار ربح حدنت كفات روز جبر أمونجو هزبتات سل إيس لذي لزعر أنت يكونس ززاتن زرادات زسامعن حدنت زفترني زقواء أب حدنت تجار مفتار زلوا ترى متكات هذه والسلاز خنا زاجيت زباخنا جزء بزكى حس من جدي سرحوك جمري زتوجه صلوا حلامة حبوت النت كله كدقف صاوعيته يقرب عمود داتا انكوا نافزي لومي زخبر ظلو ناي مسك البعال بسلامة وصحنا يقول حزبن محدارن وردار رايا چرچر ناوالات حيلتات صطታ تግራይ موعلي بعل مسكل 9 تبعرن 3 አጣል ነብርኪቶም ዮም እቶም እቲ ዝተገበረ ሓገዝ ህዝብን حيلتات صطታን ዘለዎም ሓድነታዊ ምትእሳር ዝያዳ ዘጠናኸር ምዃን ድማ ተሓቢሮም ነቶም እንስሳት ንኣባላት حيلتات صطታ ዘረከቡ ኣማሓዳሪ ወርዳር ራያ ጨርጨር ኣይተ ደስየ ያለው እቲ ሓገዝ መቐጸልታ ናይቲ ህዝቢ ኣብ እዋን መኸተ ይገብሮ ዝነበረ ሓገዝ እዩ ድሕሪ ምባሎም እዚ ድማ ህዝቢ ኣብ ልዕሊ حيلتات صطታ ዘለዎ እምነት ኣዝዩ ጽኑዕ ምዃኑ زرقاقص يخبلو حبيرم أفتي سنة سرعة الخكب استرخبو وأن محدري زوادو تجراي أيت زنابو قبر مدهن حزبنا بقد سألنت نأولات حيلتات زتا تجراي زقبرو زلو حجز أمونجو حزبن حيلتات زتان زلو حدنتاو متأثر زيادة زستات أمان مخانو زملاخت يخولو تزاربهم نتحجز تركبه أول العلوت أمررها حيلتات زتا تجراي تجدلايتن سو برهانم
ህዝቢ በበዋኑ ዝገብረልና ዘሎ ኩለ መዳይ ሓገዝ ኣብ ህዝባዊ ዕላማና ጸኒዕና ክንቃለስን ዘሸከመና ሓደራ ድማ ክንፈጽም ሓቦን ንሒን ዘስንቐና ኢሎም ከም ጸብጻብ ድምፂ ወያነ ትግራይ በዓል መስቀል እንትነኽብር ሰላምናን ሓድነትናን ብምዕቃብ ንተጸገሙ ወገናት እንገብሮ ሓገዝ ዝያዳ ብምሕያልን ክኸውን ይግባእ ኢሎም ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ዘዋ ሰሜን ምዕራብ ትግራይ ብፁዕ ኣውነ ጴጥሮስ ነዝበሉ ብምኽንያት በዓል መስቀል ኣብ ዘመሓላልፍዎ መልእኽትን ኣብ ዝሃብዎ ቃለ ቡራኬን እዩ ኣባል ቅዱስ ሲኖዶስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ዘዋ ሰሜናዊ ምዕራብ ትግራይ ብፁዕ ኣውነ ጴጥሮስ ብምኽንያት በዓል መስቀል ንመላእ ሰዓብቲ እምነት ክርስትና ናይ እንኳዕ ኣብጽሕኩም መልእኽቲ ዘሕለፉ ኮይኖም በዓል መስቀል ፍቕሪ ዕርቂ ሰላምን ምሕረትን ዝተገለጸሉ ዓብይ በዓል ምዃኑ ሓቢሮም ብጽኡነቶም ዘበነ ሰላም ራህዋ ዕርቅን ሓድነትን ንኽኸውን እውን ሰናይ ትምኒቶም ገሊጾም ኣለዉ በዓል መስቀል እንትነኽብር ሰላምን ሓድነትናን ብምዕቃብን ንተጸገሙ ወገናት እንገብሮ ሓገዝ ዝያዳ ብምሕያልን ክኸውን ከም ዝግባእ ምዒዶም እዮም ብፁዕ ኣውነ ጴጥሮስ ብፍላይ ሓምሻይ ክረምቲ ከርፋሕ ናብራ እናመርሑ ኣብ ቅዳድ ኬንዳ ንዝሕለፉን ግዳይ ሕማምን ሞትን ይኾኑን ዘለዉ ተመዛበልቲ ወገናትና እንርእዮ ሓልዮትን እንገብሮ ሓገዝን ክንዕዝዝ ይግባእ ክብሉ ብፁዕ ኣውነ ጴጥሮስ ጸዊዖም ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ከተማ መቐለ ብፁዕ ኣውነ ኢሳያስ መስቀል ተምሳሌት ሰላምን ድሕነት ምዃኑ ብምሕባር ህዝቢ ትግራይ ካፍቲ ኣትይዎ ዘሎ ጭንቅን ጸባን ክወፅእ ሰላምን ሓድነትን ክወርደሉ ሰናይ ትምኒቶም ገሊጾም በዓል መስቀል እንትነኽብር ንተጸገሙ ወገናት እንሓገዝና ክኸውን ከም ዝግባእ ለወኦም ኣሕሊፎም ኣለዉ መሳርሕትና ብርሃነ መስፍን ተኸታቲልዎ ኣሎ ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ከተማ መቐለ ብፁዕ ኣቡነ ኢሳያስ ብምኽንያት በዓል መስቀል 2018 ዓመተ ምህረት መልእኽቲ ሰናይ ትምኒቶም የሕልፉ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ዘለዓለም ሥላሴ እተኸበርኩም ብፁዓን አበው ሊቃነ ጳጳሳት ሊቃውንተ ቤተ ክርስቲያን ምእመናት ኣብ ከተማ ዘለኹም ኣብ ገጠር ዘለኹም ኣብ ወፃኢ ዓዲ ዘለኹም ኩልኹም እግዚአብሔር አምላኽና بسلام بهيوت حليو بسلام زشغاغرنا እግዚአብሔር ተመስገነ ይሁን እና መስቀል ያው ናይ ሰላም ናይ ዕርቂ ስለዝኾነ እዚ ዝበዓል እዚዩ ናይ ቤተክርስቲያን በዓል እዩ በሰላም ኩላትና ኮይና ከነኽብሮ ይግባእ ስለዚህ በጭፈራ ወኻሊ እንተ ይኮነስ እግዚአብሔር በመመስጋን ካብ ዓመት ናብ ዓመት ዘብጻሕካኒ ጎይታ እና ፈጣሪና ከነመስግኖ ይግባእ በዓል መስቀል እንትነኽብር ብፍቕርን ምትሕግጋዝን ክኸውን ድማ ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ከተማ መቐለ ብፁዕ ኣቡነ ኢሳያስ መልእኽቶም የሕልፉ ብምርድዳ ብምትሕግጋዝ መቸስ ናይ ህዝብና ቅዱስ ህዝቢ እዩ ያው ተለመደ እዩ ምትሕግጋዝ በዓል እውን ሓቢርካ መዓል ተለመደ እዩ ከምቲ ተለመደ ስለዚ ዘለዎ ንዘይብሉ ተረዳድኢኻ ዝበዓል ክሓልፍ ይግባእ እግዚአብሔር እውን ደስ ዝብሎ ብዙይ ምኽንያት እውን እዩ ናይ ጽልእ ግድግዳ ዘፍረሰ ኣብ መስቀል ወፂ ስለ ዝኾነ ስለዚ ኩላትና ብፍቕሪ ብሓድነት ኮይና ከነኽብሮ እዩ ዝግበአና ከምኡ እንድሕር ኮይኑ ደቂ እግዚአብሔር ንበሃል ኩላትና ተመዛበልቲ ናብ መረበቶም ዝምለሱሉ ዓመት ክኸውን ብጸሎት ከም ዝሕግዙ ድማ እቶም ሃይማኖታዊ ኣቦ የረጋግጹ ዘነናዮ ሰዓት ብጣዕሚ ሕማቕ ሰዓት ካብ ገዝኦም ተፈናቒሎም ብኬንዳ ዝርከቡ ኣሕዋትና እኔው በየቦትኡ ኣብ ኬንዳ ኮይኖም ብፀሓይ ብቁሪ ብጥምየት ሽግር እኔው ኣይተመለሱንና ንሳቶም እውን ከነስታውሶም ናብ ቦትኦም ዝምለሱሉ ክንፅዕር ከም ዘለና እንደገና ደግሞ ኩሉ ሸዓብ ቤተ ክርስቲያን ተረኺብና ክንጽሊ ክንምህለል ይግብአና እዚ ሕማቕ ነገር ሁሉ ከርሕቐልና ጽቡቕ ንኸምፀልና ፈጣሪና ተመራሕትና እውን ልቢ ንኽህቦም ንህዝቦም ክንከባኸቡ ኣብ ሽግር ዘሎ ሽግሩ ከቃልልሉ ኣብ ስደት ዘሎ እንደገና ናብ ገዙ ንኽምለሱ መስቀል እንብሎ ዘለና ናይ ፍቕሪ እዩ ጎይታና ጽልእ ስለ ዝነበረ ኣብ መስቀል ወፂኡ ስግኡ ቆሪሱ ደሞ ፍሲሱ ዝሃበና ስለ ዝኾነ ስለዚ ጥላቻ ዝበሃል ካብ ዓድና ካብ ህዝብና ካብ ህሊናና ከነርሕቆ መራሕቲ ውርህርሃት ክንከውን ንህዝብና ንዓድና ክንሓስብ ስለ ህዝብና ስለ ዓድና ክንሽገር ክንጭነቕ ይግባእ ስለዚ ከምዚ እንድሕር ገይርና ግን እግዚአብሔር ምሳና እዩ ቁሩብ እግዚአብሔር ለየዋህነ ልቢ እዩ
زينا حد ساعات مدمات تركوا كرات سماعتنا أديس أدماس يغريتا حتيتو زل حبريتا لنا أديس أدماس 14 مسكرم 2010 شموانتنا متمرت أبي فيسبوك بيجوم أبي الزرقحو حبريتا بريزيدنت جنرال تادس وردام ب13 مسكرم 2010 شموانتنا متمرت مس حلافي تكال سدتنيتات علم أبي إثيوبيا أبي باتيوين أبي بيت صحفتهم أبي تزارربو لؤوان فيدرال منغستي كال زور كوينات المخفات يدالو كم زلو مزرابو من بيرو قدات كومنيكيشن تقراي كم زبزبن قليت نيرو نزي تخطي لهم دما استفلالي ميدياتات ون تمسسال زينا كم سرحو يفلطيو يكون انبر بريزيدنت تادس وردا مس حلافي تكال سدتنيتات علم اب ኢትዮጵያ አቢባቲዮን አብ ተዘራረቡሉ ዋን እዚ ተገለጸ ሐሳብ ከም ዘይበሉን ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይውን ከዚ ካብ ሐቅ ዝርሐቀን ዘይተዘረበን ነገር ከም ዘይጸብጸበን እናገለጽና አዲስ አድማስን ካልኦት ተመሳሳሊ ዜና ሰርሑ ትካላት ሚዲያን ናይ ሐሶት ሓበሬታ ካብ ምቅላሕ ክቁጠውን መስተኻኸል ዜና ክሰርሑን بعلي أفليتو يوم كاب بيرو قدات كومنيكيشن تجراي استوى حبريتها مسرت أديس أدماس جيجا ترجم سرحة دحري كم سرحة دحر ممانو بزفت أم جيجاون يكرت حتيتلهم أديس أدماس كم زجلاتهم يتبيرو قدات كومنيكيشن ننباو زوق عصحف دقيمو كم زير عيون روي جيجا كم زفت أما دحر محبار نستفت أرا جيجا دماه يقريتا حتيتلهم تاتولا زبهال مسارحي بهلاوي مسارح موسيقى دما كنا لاليكم كرات سمعتنا كاب قرن انسسا فلفيل كادما يسرح تولادي ورداغان تافشوم طابيا بعتي ماي مسانو اي تفصم جبر ارغاوي نزحلفو 30 عامات مسارحي تاتولا كمزنفحو يغلصو مسارحي تاتولا زنفح اب بعل مسقل كوينو حلو تخفتي ناب حدا معكوخي خاوي نختاخخو ملكت مهاب كم زوعل دما يردو اتي تاتولا زبهال مسارحي قلوا دما أبوان كرامات عفونن كالوت زراتن كاب بالع كنفيز تمسارحين نفحقام نمكل خال كم زتقمون يزاربهم مسارح موسيقى تاتولا أبزح زوان أب ربح موعال كنت تزدلكوا تزيكونا زملكوتهم أكلات أب معقاب كسرحوا الدما يصوعون أزيلنا ناب بعل مسكال عجامي نحن وستكم بعل مسكال عجامة عدقرات أب كتم عدقرات كاب مسكرم 15 جميرو استفلالي مرها قبرتات انها تتصنبلايو ابي كتما عدقرات زلو كيدي اكابرا بعل مسكال انتاي كم زمسل افتبوتات تركب مسارحتنا يوردانوس قبر سلاسي تسعب تصبصح لي خاتلنا لا ادميصنا كنملس يوردانس بعل مسكال اب كتما عدقرات اسكاب حزل فصامتات تايمز موسلسكين اذن سمعتي ابصحنا يقني اللي يسويت بعد مسكال عقامه بدموق اجبابينا قتل زركب شويت أبز علك دما تفلاليو نتفتات كستانتو وعلم اللو سوي نقهو جميرو عبي بويا مسكال عقامة تساليتو أبزي عبي بويا دما بركت زبالو تساتفتي أبيتي هتانا سيكانستيو إلوان تفلاليو خاف تفلاليو خلاف عالم الزبطو تولت الخباب تساتفلو أبي بويا تساليتو انتقطل دما فورم انفستمنت أبي كتما عدقرات تساليتو أبزو على زدما بمسحبات كومشن انفستمنت تجراين ومحدار زبا مبرقن سوادة داينيرو اسفورم شويت مسارة زدما أبس زبا ناي قطبان انفستمنت من نقطح كلون تاي جذر أبزو بزعباتاتن خالص بركت والقدياتن تلاعلهم تزتيلهم يوارز على سدي قطبان يساعدي انفستمنت نخاعدي إذن خلقا واحد ما وح السلام كله جدني وح السلام هلاو مسارات كل نجاري زولو زعباتات تلاعلهم يوم خلص دما بركت زولو تزامن القديات أفتي فورم إنفستمنت لاعلهم ناي مسارات لمعات قداي ناي قداي شرفوا تاعي أب فاينانس تلت أجمعات مثل مخال عدا كحتى ناي فيدرال منجلس تحيزون فكرة ندادي إلون وش قوي حمقات بوليتيكا تجرايون كمان تقول طبعا إنفستمنت كم زلوا زملكتون قالوا بركت زلوا زعباتات النور تسالي توميم كابزبتو استخدمها محبر لمعات عقامة وصلوا ببعمسو وعلى سفيت سالكيو كمان من نقطع قطبات خبابي خمي سالك خمي أب لمعات مستقبل الزبل وعلى ون تسالي تيو بنقطع الدماء مرئيس جودنا كارنيفال أرجع لفزي بمارش باندن معروقات بأفراد تعجب مرئيس كارنيفال ون تسالي تيو شوي اسكي اسكاب حجي اب كتما عدقراس زلو فلاي عقاب دغز موصو مس زحلف عمت كنا عصرتلو انتا ايز مسل تاو زل تساتفي اكل خدواو فلاي تايز مسل زبل ነገር ونسكا نالعلنا مو دحرك امستي ناي قطوا من لعل ون زول كيو تتحيزو ملالات حد حد غزي ون كمتن لعلي واغاتات ون يرمو
ካብኡውን ምፅርፃራት ይረአዩ ፍላይ በጻሓት ዓዲ ክመጽሉ ኣብዚ ጉዳይ ከስተዓዘው ነገር እንታይ ኣሎ ዮርዳኖስ ከምቲ ዝገለጽካዮ ሸዊት ናብ ተወለድቲ ዓጋመ በዓል መስቀል ግድን ብሎ ክመጣ ኣሎ ተዘይመሲ ድማ ወይ ሓሚሙ ወይ ድማ ብህይወት የለን ክሳብ ምባል ዝበፅሕ ኩነታት ኣለሞ ተወለድቲ ዓጋመ ሕዚ እውን ብበዝሒ ናብ ከተማ ዓዲግራት ወሲዶም ምስ ድባብ ብጣዕሚ ድሙቕ እዩ ዘሎ ኣብዚ ኣብ ከተማ ዓዲግራት ምናልባት ምስ ምንቕቓሕ ቁጠባን ኣብ ወሳኽ ኣብ ዝተፈላለዩ ዋጋታትን ዝረአ ምንቅርፃራት ይረአዩ ይኹን እምበር ዝሓሸ ከም ዘሎ እዩ ትዕዝብተይ ዘሎ ኮይኑ ግን ኣብ ኣቕርቦት ዘሎ ጉዳያት ምናልባት ምስ ናይ ዓራት ተታሒዙ ምስ ናይ ምግቢ ኣቕርቦት ተታሒዙ ግን ሰብ ክፅገም ርኢ ኣለኹም ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ምስ ምንቕቓሕ ዘለዓልካዩ ሕዚ ዘሎ ድባብ ድማ ካብ ጎቦ ቆንዳዕሮ ክሳብ ፒያሳ ዝኸይድ ምዕሩግ ዝኾነ ናይ ሆየ ስነ ስርዓት ኣብ ምፍጻም ዝርከብ ኣብ ዕለት 16 ኮይና ኢና ናብ ጉዕ ዘለና ካብ ጽባሕ 17 መስከረም ማለት እዩ ዘለው ፍጻመታት እስኪ ዝተወሰነ እስኪ ኣፋልጥና ጽባሕ ኣብ ዝህሉ ፕሮግራም ድማ እቲ ዓቢ ዝበሃል ናይ መስቀል በዓል ዳሜራ ስነ ስርዓት ኣብ ስታዲየም ወልዋሎ ክሳለጥ እዩ ኣብ ስታዲየም ወልዋሎ ድማ ብርክት ዝበሉ ናይ ክልል ላዕለዎት ኣመራርሓ ዞባ ምብራቕን መራሕቲ ሃይማኖት ኢሉ እውን ዓበይቲ ዓዲ ዓጋመን ካልኦት ብርክት ዝበሉ ዕድማትን ኣብ ዝተረኸብሉ ደሚቆ ክኽበር እዩ ምድላዋት ተጣፊፉ ከም ዘሎ ክንዕዘብ ኢልና ዘለና ቴሌቪዥን ትግራይ ኢሉ እውን ሬድዮ ትግራይ ብዝተፈላለዩ ኣመራርሓቱ ድማ እቲ ስነ ስርዓት ዳሜራ መስቀል ዓጋመ እንታይ ይመስል ዝብል ናብ ተመልከትና ኣድመፅትና ነብፅሕ ክኸውን እዩ ዮርዳኖስ ኣብ መስመር ስልኪ ኣቲኸ ንዝሃብክኒ ሓበሬታ ብስም ሰማዓት ሬድዮ ትግራይ ካብ ልቢ ለመስገን እሞ ሰናይ በዓል ክኾነልክ ተመንየ ዮርዳኖስ አሜን ሓቢሩ ሰናይ በዓል ይኾነልና ሰዊ ሰናይ በዓል ኣድመፅቲ ሬድዮ ትግራይ እውን ኣብዚ መዳይ ድማ ዝምድና ጎ ጮምዓን ሃፀይ ዮሃንስን ክነላሊኩም ንዕቤትን ምስፋሕን መቐለ ቀንዲ ምክንያት ዝኾኑ ንጉሰ ነገስት ሃፀይ ዮሃንስ ራብዓይ መቐለን ርእሰ ከተማነት መሪጾም ቤተ መንግስቶም ምስርሖም ይፍለጥ ንጉሰ ነገስት ሃፀይ ዮሃንስ ራብዓይ ቤተ መንግስቶም ክሳብ ዝስራሕ ኣብ ጎ ጮምዓ ዳስ ተኺሎም ከም ጸንሑ ሰብ ጸጋ ዕድመ መቐለ ይዘንቱ ካብ 1864 ዓመተ ምህረት ክሳብ 1867 ዓመተ ምህረት ድማ ሚዓ መንበሳ ተባሂሉ ኣብ ዝፍለጥ ኩጀት ቤተ መንግስቶም ከም ሰርሑ ይዘረብ ንቀኝ ጌታ ተካ ኪዳኑ ዝጠቀሰ ዶክተር ኣንበሳ ተወልደ ሃፀይ ዮሃንስ መቐለ መንበረ ንግስነቶም እንትገብርዋ ንጹር ወሰን ንኽህልዋ ኢሎም ሽግ ብምውላዕ ካብ ዝባን ጮምዓ እንዳ ኢየሱስ ኣይና ለም ገይሮም ናብ እንዳ ስላሴ መቐለ ድሕሪ ምውራዶም ዓዲ ሓውሲ ኮሊሎም ናብ ማይ ግፋፍ ዓዲ ጋፉፍ ዓዲ ወለል ብምኻድ ተጠውዮም ናብ ዝባን ግድሚ ማይ ቆሪር ደይቦም ብደገ ዘማት ገይሮም ናብ ጮምዓ ብምምላስ ንመቐለ ጠሪሮም ዋይብል መጽሔት ጮምዓ 2009 ሃፀይ ዮሃንስ ኣብ ጎቦ ጮምዓ ዳስ ደስሊሶም ን3 ዓመታት ከም ጸንሑ ድማ መዛግብቲ ታሪኽ ይሕብሩ زيلنا جمعان هويا نزبل حبريتا وناخم كنقرب أبي درو بعل مسكل مالتون 16 مسكرم من أساس تفرالي كورنعات كتما مغلا شغول لعم هويا ندابلو ناب جوا جمع عيريو عبيت عدن كالوت أمنتن ون بتمثالي مالتيو نبرت مغلن كابيان أبي جوا جمعة مستأخا خودما استفرالي مرها جبرتات يكايدو خفتي تحريدن سنسرعات مستنقدون يكايد داميراوني ولا استفراليو حيمانتاون بهلاون سنسرعتاتون يسالتهم هويا يوحنس مسكل برهان تقلقلا هويا زبلنا عامت يرجمنا هويا زيبلو عامت يمهللو أمنت برهان قلاو قطمي درفي سناي تمنيت مصبعان محصنتانون ينصبارو تساتفت تبعل شغول ليعم ناب مغلن توردو جو جمعه ببرهان دميقو فلي ገጽ حيزو يمسي እዚ ፍጻመ ኣብቲ በዓል ንዚ ተሳተፈ ነባሪ ከተማ መቐለውን ፍሉይ ሃሴት ዝፈጥር እዩ በዓል መስቀል ሃይማኖታዊ መሰረት እኳ እንተሃለዉ ሓድነት ሕብረተሰብ ብዝሕሉ መንገዲ ካብ ቦታ ናብ ቦታ ብዝተፈላለየ መንገዲ ከም ዝኽበር እዮም ተመራመርቲ ስነ ማሕበረሰብ ዘመላኽቱ በዓል መስቀል ኢየሱስ ተሰቐለሉ መስቀል ምርካቡ ብምዝካርን ሓይሊ መስቀል ከም ምልክት ድሕነት ምዃኑ ብምስካርን ከም ዝበዓል እዩ ጸብጻብ ቫቲካን ኒውስ ዘመላኽት ኣብዚ ጉዳይ መሳርሕትና ኪሮስ ገብረስላሴ ተወሳኺ ዘሎ
መስቀል ኣብ ኣመንቲ ክርስትና ብፍላይ ድማ ብሰዓብቲ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተክርስትያን ከም ዓብይ ክብረ በዓል እዩ ዝውሰድ። እቲ በዓል ኢየሱስ ክርስቶስ ንደቂ ሰባት ሓራን ምውፃእ ክብል ናብ ምድሪ መፅኡ ተሰቒሉ ንጸልማት ናብ ብርሃን ዝቐየረሉ መዓልቲ ምዃኑ ድማ ሊቃውንቲ ቤተክርስትያን ይሕብሩ። ንግስቲ እስራኤል ዝኾነት ኢለኒ ብመሪሕነት እግዚአብሔር ብዕለት 16 መስከረም እቲ ሓቀኛ መስቀል ዝረኸበትላ መዓልቲ እያ ብምባል ድማ ሊቃውንቲ ቤተክርስትያን እታ መስቀል ዝተረኸበትላ መዓልቲ ንምዝካር መስከረም 17 ክትበዓል ከም ዘለዋ ወሲኖም። በዚ ድማ ምእመናን ንንግስቲ ኢለና ኢየሱስ ክርስቶስ ዝተሰቐለሉ መስቀል ብትኪ ምስ ዝረኸበትሉ ፍጻመ ንምዝካር ዓመት መፀ መስከረም 16 ዳሜራ እናደመሩ ናብ ዓልዎ ከም ዝመፁ ይንገር። በዓል መስቀል ሃይማኖታዊ መሰረት እኳ እንተሃለዎ ሓድነት ሕብረተሰብ ብዝሕሉ መንገዲ ካብ ቦታ ናብ ቦታ ብዝተፈላለዩ መንገዲ ከም ዝኽበር እዮም ተመራመርቲ ስነ ማሕበረሰብ ዘመላኽቱ። በዓል መስቀል ኣብ ዓመት 2 ግዜ ከም ዝኽበር ዘመላኸተ ማዕኸን ሓበሬታ ቫቲካን ኒውስ እቲ ሓደ ዕለት 17 መስከረም ከም ዝበዓልን እቲ ካልኣይ ድማ ኣብ 10 መጋቢት ይኽበርን ይብል። እዚ ካልኣይ ኣከባብራ በዓል መስቀል ተረክወተ መስቀል እናተባህለ ከም ዝበዓል እዩ እቲ ማዕኸን ሓበሬታ ዘመላኽት። እቲ መስቀል ኣብ ኢየሩሳሌም ብንግስቲ ኢለኒ ከም ዝተረኸበ ብታሪኽ ዝፍለጥ እንትኸውን እቲ ቀዲሙ ዝተረኸበ መስቀል ክቡር ከም ዝበሃልን ካብ ኢድ እቶም ዝወሰድዎ ኣርማውያን ናብ ኢድ ክርስቲያን ከም ዝተመለሰን ዝድህሰስ ክብረ በዓል እዩ። በዓል መስቀል ኣብ 4ይ ክፍለ ዘመን ብቅድስቲ ኢለኒ ካብ ዝርከብ ናብዚ ንሓቀኛ መስቀል ማለት እውን ኢየሱስ ዝተሰቐለሉ መስቀል ምርካቡ ብምዝካርን ሓይል መስቀል ከም ምልክት ድሕነት ምዃኑ ብምምስካርን ዝኽበር ክርስቲያናዊ በዓል ይብለና ጸብጻብ ቫቲካን ኒውስ። በዓል መስቀል ኣዝዩ ሰፊሕ ክብርታትን ሃይማኖታዊ ትርጓሜን ዘለዎ ኮይኑ ከከም ክብርታቱ ቤተክርስትያን ዝተፈላለዩ ዓድታት ድማ ብዝተፈላለየ ምድላው የኽብረኦ። ሮማዊት ካቶሊካዊት ቤተክርስትያን ዝኽተለ ዓድታት በዓል መስቀል ብኣቆጻጽራ ኣውሮፓውያን 14 መስከረም በብዓመቱ ከም ዘኽብረኦን መብራቃዊ ኦርቶዶክሳውያን ኣብያተ ክርስቲያናት ተባሂለን ዝፍለጣ ሃገራት ግሪክ፣ ሩስያ፣ ሰርቢያን፣ ቡልጋርያን እውን 14 መስከረም ከም ኣቆጻጽራ ኣውሮፓውያን በዓል መስቀል ከም ዘኽብራ ይንገር። ሃገራት ኣርሜንያ፣ ግብፅን ሶርያን ዝርከበን ኣመንቲ ክርስትና እውን በዓል መስቀል 14 መስከረም ብኣቆጻጽራ ኣውሮፓውያን ወይ ድማ 4 መስከረም ብኣቆጻጽራ ግዕዝ ዘኽብራ ሃገራት እየን። በዓል መስቀል ኣብ ኢትዮጵያን ኤርትራን ካብ ዓለም ብዝተፈለየ መልክዑ ካብ 16 መስከረም ጀሚሩ ክሳብ 17 መስከረም ዝኽበር ዓብይ በዓል እዩ። በዓል መስቀል ኣብ ዓዲግራት፣ ዋግ ኽምራ፣ ጎንደር፣ ጎጃም፣ ወለጋን ክልላት ደቡብን ብዝተፈላለየ መልክዑ ሓድነት ህዝቢ ብምርኣይን ንፈጣሪ ምስጋና ብምግላጽን እዩ ዝኽበር። ኣብ ዓዲግራት በዓል መስቀል መስከረም 16 ዝኽበር እንትኸውን ንምጽባሕቱ ድማ ጥሕሎ ብምብላዕን ካልኦት ፍጻመታት ብምግባር ክበዓል እንከሎ ኣብ ዋግ ኽምራ ድማ ድሕሪ በዓል መስቀል ኣገልገልቲ ቤተክርስትያን ኣብ ነፍሲ ወከፍ ገዛ እናተዘዋወሩ መዝሙር ወንጌል ከም ዝቐርቡን ህያባት ከም ዝቐበሉን እዩ ዝዝረብ። بمأخلاي معبل 918 كيلو هرز بقطع ساتلايتن زمحلالف زينا حد ساعات نغطى كرات سمعتنا عبد حرقات يوتيوبن فيسبوكن تقراي تلفزيون زينا حد ساعتون مدماتي كاليوم كاب بي بي سي زرخونا يو حبريتا دمانا وخمت نغرف نمكل خالن صرا مخفلتن HIV زغلغل حدش مدحانيت ابي وشتخلت عمت نابه تحتوت زلون لعلي حدميت هاجرات برت عواغا كقرب مخانو تغليزوم السقوم تزي مليونات سبات حكمنا كرخو كحجزومن نابه موجاد HIV ኤድስ ገጹ ክወስድ ከም ዝኽእልን ተስፋ ተነቢሩ ለሎም እዚ ሌናካ ፓቪር ዝበሃልን ብመርፍእ ዝወሃብን መድሓኒት ኣብ መወዳእታ ናይዚ ዓመት ክዘርጋሕ ምዃኑ ተፈሊጡ ኣሎ። እዚ መድሓኒት ዋግኡ $28,000 ንሓደ ሰብ ንሓደ ዓመት ክኸውን እንከሎም
أتي ب24 مسكرم زوات مجلس أجن مسد كالات مدحانيت بمزرب نتواجه نبي $4 تراي كورد كالات يلهم أتي بزحسر الشيء عينت أبي عسران شوعتن أنقطع أوروبيان أبي تحوتن ما أخلاين توت زلون حدا 220 هجرات كزرق حيوم تمرمرتي سنفلتات اتمدحانيت نت فيروس عوشتي وهيتات كي بازح كم زعقتون يجلسون أمونجو تبتصحنت عنا كلينتنجن جيتس فاونديشن كمون كالوت كالات حسب مع مسارات بحصر واقع نافتن هاجرات كلها أخذته السنة بروفيسور سايكا موليك كابويتس RHI BBC أبي زهبوتو حبريتام تحوتن ما أخلاين تتزلون هبو زحات هاجرات مدحانيت مكلخال HIV بزحاسر واقع كرخبا مخال مجايت زي كونس أدلاي مقانية تتأكس لينا كابير نتوم بوزح جزين ناب كلينيكات كخدو زشجرو سبات بفلاي دمان مناسيات تحوت أقدلوت كرخوم حبرت ساعتن كحجز عمي علو كتبلون عبري هايا إثيو تيليكوم ريجن سمين بالعلي كلتانات شوعة مليون بر استعدقونا وتتمرتي نوردا تحت يديابو أركي ولم استوها حجز دفاتر نتمزابلتي تمهارو دك سواتن قدات أكالن عبي دقف كم زخنا دمه ولدي تمهارو تزاريبهم يوم تتكال زجورو دقف محبرا وحلف النتو نمفتزام كم زخنا زبره دمام أبي كتما شرارو حلافي أقل قلوت إثيو تيليكوم أيتم أبرهتم تسفايم نتحجز تركبو حلافي بيت صفات تمرتي وردات تحت يديابو ممر حيل ماريام فتوي أفتا وردا بسراويت إيرترا تتحيزن كابز نبرا 10 شمون تايت تمرتي اتن 10 تم تلقيقن بمهلاون اتحجزن ولدن تمهرون عبي دقف كم زخنا بمجلس كالوت تكالاتون أسر إثيو تيليكوم كسعبو تلابيم كبل مسارحتنا ملس عبادي سابسيبو أبي بعل مسكال حدقة بارع حوي كي يقاتم أدلايت إنقاقه جبر تعويت قريبهم حبرت سو أدلايت إنقاقه جبر بيت مزاجة كتما مغلا تعويت قريب زلهم تتكاي التحواري كي بسرح سقعت حدقان دلونتن أي تعفتهم زجاي بيت صحفتهم مس مدرك تأكلات بمخان سرحتي كرم مدلاو كم زوجنا أفليتهم حبرت سو أكلت بعل زخنس نسرعت معقا خنت كايد كابي كم إلكتريكن بنزين زامسلو تقاعد نجارات رحقوه جبرن دحر معكو خدمة استقاعد حوي مدفوع كرجاجات يجبعلهم أبي أكيد تبع أتي خير تبع الحدقة بارع حوي تقادم حبرت سبنا بقطرتات سلكي بادو سلستم 4 حدن بادو سلستم 3 كمون بادو 9 بادو سلستم 6 شمونتن 8 شمونتن دولو حبرتها كهب أي تافتم تلابيهم ناب زرزر نتمتص بعل مسكال جمعة نسلامن حدنة تجراي بزل مري حساب أبي زب على زلو بعل مسكال بهل متحجاز بمعباي شق حرنة حدنة سلامن كون وعلي قبع خلو أفت مدرخ ملأختهم زمهلالفو كان تباكت ما مغلم دكتور ردايبرها تزاريبهم مسارحتنا أهوات جاو كم سعف السناديات ولا أقدمه نزينا يخلتشحن 10 شمنتن مسكال بعل نسلام حدنة تجراي تباهلو زخبر زلو بعل بشمين بشم محدار كتمام مغلن بسلام أبصحنا أبصحكم كبلي فوتو كورانن كوراتن بعل مسكال لو من زمن انت خلنا خبر هايمانتاون بحلاون تحستو كم زلو خوينو سلامن حدنة دنتن تجراي نعم غلو عقمي إن إكبالو سلة مزابلتنا نحاسولو زحلف عمت كم تجراين كتمنان زحلفنا يوم بزحات فتناتات نفتحلو بسم الله هزمنا خويننا نتوم محلقاتات بدهنا نوصلو بعالن عمتن كون تمنتيو زبعال وكبن سلاماون خوينو نكحلف ببركوز لكم أكلات تان مناسي كتمنان مصايب صحكم قال من قد مريسكم سلام كتمانان سلطان مزراق استودبن بتناصلن سفح مقصقاس قوركم لبونا يهوكم كورانن كوراتن ابتز حلف عامت 2017 كاوشتن دقن لنبرت صقم لمصوار اب كتمانا استسرحو لمعاتاوي سرحتي تتقامنت مناسي امرغغا زوريا ملش سلام كتمانا امسفانن ايكونومياوي محوراوي بوليتيكاوي سرحتي من محدار كتمانا أبن جمرو زلنا حدش عامتون بستودبن بستطنخرن ملكعو أبقني نواري هزونا خوينو سلسرح نملع نواري كتمانا دلايتي لمعتنا سلامنا بصحتكم كتواتو من محدار كتمانا دما أبداق مهنسة حوية كتمانا
ኾነ ክልልና ትርጉም ዘለዎም ዓበይቲ ፕሮጀክትታት መምርሒ ብዝፈቐዶ ናብ መልማዕቲ ብፍሉይ ልዝጨረታን ምትሕልላፍ ንበዓል 4 ልዕልኦን ኮኸብ ሆቴላት ንሆስፒታላት ንኮሌጅ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ንሪል ስቴት ዘመናዊ ዕደጋን ካልኦት 33 ቦታታት ኣዳልዩ ዕላዊ ገይሩ ስለ ዘሎ ሰብ ሃፍቲ መጺኹም ክትወዳደሩ በዘጋጣሚ ክጽውዕ ይፈቱ። ክቡራንን ክቡራትን እዚ በዓል በቲ ናይ ትግራዋይ ናይ ምትሕጋዝ መንፈስ ኩልና ደቂ ትግራይ ብፍላይ ዓቕሚ ዘለዎም ነበራይ ከተማና ኣብ ጎኒ ተመዛበልቲ ህዝብና ብምዃን እዚ በዓል ብምትሕግጋዝ ክሓልፍ እናጸዋዕኹ ደጊመ ዓመተ 2018 በዓል መስቀልን ንደቂ ትግራይ ሽግ መስቀል ሽግ ሓድነትና ሽግ ህላወና ሽግ ሓርነትና ነጠናኽረሉ ሰላምና እንዕምቆሉ ብሩህ መጻኢ ትግራይ እንምነየሉ ወይ እናዕምቆሉ በዓል መስቀልን ዓመትን ክኾነልና ይምነ ክብርን ሞገስን ንስዋኣትና ይቐንየለይ። ኣብዚ መዳይ ድማ ኣፍሪካ ልዑል ፅሬት ዘለዎን ቡን ዘፍርያ ሃገራት ኣለዋ። ቀድሚ ናፍተን ሃገራት ምጥቃስና ግን ቡና ካብ ምስታይ ንረኽቦም ናይ ጥዕና ረብሓታት ክንገልጽ። ሓደ ሕማም ሽኮር ብ50 ሚእታዊ ክቕንስ ይገብር። ኣብ ቆርበትና ናይ ጡብ ካንሰር ናይ ምሕማም ዕድልና እውን ይቕንስ እዩ። ኣብ ገጽና ንዝፍጠር ፈጸጋ ብምክልኻል ጥዕና ዘለዎ ቆርበት ክህልወና እውን ይሕግዝ። ኣብ ዕብየት ፀጉርና እውን ኣወንታዊ እጃም ኣለዎ ቡና ምስታይ ማለት እዩ። ሲርቦሲስ ተባህለ ናይ ጉቦት ሕማም እውን ይከላኸለልና። ብኣብዝሓ ስማዕምዕሉ ድማ ድብርት ንኸይስምዐናን ንምንቕቃሕ ኣእምሮ ከም ዝኾነ እውን ፍልፍል ኢትዮ ጤና የመላኽት። እዚልና ናፍተን ሃገራት እንትንመጽእ ቀዳመይቲ ትኸውን ዘላ ማለት ኣፍሪካ ልዑል ፅሬት ዘለዎ ቡን ዘፍርያ 10 ሃገራት ኣፍሪካ ቀዳመይቲ ኢትዮጵያ ትኸውን፣ ካልአይቲ ኡጋንዳ፣ ሳልሰይቲ ኮት ዲቫር፣ ራብዒቲ ድማ ታንዛንያ እያ። ኬንያ ድማ ኣብ መበል 50 ደረጃ ትርከብ፣ ሩዋንዳ ሻድሸይቲ፣ ሻውዓይ ድማ ቡሩንዲ፣ ዲሞክራቲክ ሪፐብሊክ ኮንጎ ድማ ሻምናይ ሒዛላ፣ ታሽዓይ ድማ ካሜሮን እያ። 10 ኣብ መወዳእታ ትርከብ ድማ ሃገር ማላዊ እያ። ፍልፍል ሓበሬታና ዘኣፍሪካ ኤክስፓንቲ ኩራት ሰማዕትና እዚ ኢልና ናብ ውሽጢ ሃገር ካብ ዝኣትዋ ተሽከርከርቲ ነተን 95 ሚእታዊ ዝኾና ናይ ኤሌክትሪክ ንምግባር ይስራሓሎም። ካብ ዝመፁ 10 ዓመታት ናብ ውሽጢ ሃገር ካብ ያሬታ ኣብ ዝመፁ 10 ዓመታት ናብ ውሽጢ ሃገር ካብ ሞንጎ ዝኣትዋ ተሽከርከርቲ ነተን 95 ሚእታዊ ዝኾና ተሽከርከርቲ ናይ ኤሌክትሪክ ንምግባር እናሰርሐ ምዃኑ እዩ ሚኒስተር ትራንስፖርትን ሎጂስቲክን ኣፍሊጡ ዘሎ። ሚኒስተር ዴታ ትራንስፖርትን ሎጂስቲክን ብርኦ ሓሰን ንዘመነ ኢኮኖሚስት ከም ዝገለጽዎም ናይ ኤሌክትሪክ መኪና ብብርኪ ዓለም ለኸ እናተስፋሕፈሐ ኣብ ዝርከበሉ ኣብዚ ሕዚ እዋን ግን ኢትዮጵያ እውን ልዕሊ 100,000 ተሽከርከርቲ ናብ ዕዳጋ ከተእቱ ትኽእል እያ ኢሎም። መንግስቲ ምህርቲ መኻይን ኤሌክትሪክ ንምቅልጣፍ ወጻኢ ነዳዲ ንምንካይን ሓምለዋይ ከባቢ ንምህናፅን ተሊሙና ሰርሐ እንትኸውን ኣብ ዝቕፅሉ 10 ዓመታት ግዜ ውሽጢ እውን ልዕሊ 500,000 ናይ ኤሌክትሪክ ተሽከርከርቲ ናብ ስራሕ ንምእታው ልዑል ፃዕሪ እናተገበረ ምዃኑ ጠቒሶም። ከም ገለጻ እቶም ሚኒስተር ዴታ ኣብ ዝመፁ 10 ዓመታት ናብ ውሽጢ ሃገር ካብ ሞንጎ ዝኣትዋ ተሽከርከርቲ ነተን 95 ሚእታዊ ዝኾና ተሽከርከርቲ ናይ ኤሌክትሪክ ንክኾና ንምግባር ድማ ትልም ተታሒዙ እናተሰርሐ ምዃኑ ኣረድዮም። ትግራይ ካብቲ ወሪድዋ ዘለው ኩሉ መዳዊ ጸገም ንኽትድሕን እትኽእል ብሕብረትን ሓድነትን ደቃ ከም ዝኾነ ኣባ ጥዑም በርሀ ኣገንዚቦም። ግዜ ዘይህብ ጸገም ቅድሚያ ተዋሂብዎ ክፍታሕ ኣለዎ ዝበሉ ኣባ ጥዑም ኣብ ጉዳይ ትግራይ ኣፈላላይ ክህሉ ከም ዘይግባእ ድማ ኣተሓሳሲቦም። እቶም ኣቦ ነዝበሉ ዘተመዳርክቲ ኣካላት ንሓድነትን ህንፀት ሰላምን ብዝብል ቴማ ሕብረት ማሕበራት ሲቪል ማሕበረሰብ ትግራይ ኣብ ዘዳለዎ መድረኽ እዩ። መሳርሕትና ሸዊት ኪዱ ከም ስዕብ ኣሰናዲእዎ ኣሎ። ኣብ ሓደ ከርሲ ዝተፈላለየ መልክዕ ሽምብራ ይውለዱ እዮም። ናደው ግና ኩሎም ውላዳ ናታ እያ ትግራይ ትሳቐላ። ንሕና እንደልዮ ኩለ መዳዊ ዕብየት ወሪዱና ዘሎ ግን ኩለ መዳዊ ፀገማት እዩ። ማሕበራዊ ቁጠባዊ ፖለቲካዊ ኩላይ እምነታዊ ፀገማት ኣይንሓድ ግን ሕክምና ኣብ ኢድ ደቃ እዩ። ኣባይ ኣባኻትኩም ፍልልነት ኣይጎድል ግን ንትግራይ ብዝመፅእ ሓባራዊ ባይቶ የድልየን። ሕዚ ኣብ ዘሎናዮ ኩነታት እንታይ እያ ትግራይ ትደሊ? ህፁፅ ነገር ቁፅሪ ሓደ ዘስዕብ ነገር ቁፅሪ 2 ንነዊሕ ግዜ ዘድሊ ቁፅሪ 3 ኢልና ንሓዝ።
إتا خصوص نجن تزجن نجن يلونا تفناغلتي وا كملسون تخوينهم هلوان خخونا اللوهم أيشين بنا أمرتو زتقبر حسن ناقود إتنا وحيس تدربيهم زتسدده أسكرينا أبسودان ترخبونا يملسون من تزي كملسون تخوينهم لازم الكتو أقل نزوم سبات وحسن نزل لوام مقاقبا التحاخاخما التحلال واد اليوم مرد توماقتنا هالرهباينا فناقلتي توماقتنا يركب اندحر مويد كالي طبب كفتر اللو بحالتي متقليلا في أهلنا نايلوم التقراي ملكعن فلت أين حسو تقراي سدرا سوءات حزنتي تقراي أدو أقل قدوات أمو كندي زحبحبون زنابين زنوبر تمهرونا يونيفرسيتي زحزن نجار تدي أفنا زنوبر قلعيهم يسددوا زلوا رئيسهم نجاهوني قبل زلنا زو ترافوها ترافو ما تسفى ورئيسهم تروماتا إسكونهم أب الكحولين أب حشيشين يوعد له سلا زخانة تقرأ حميم الله حكاية من حنائنا زخالنا نقبر أب حدنات معرنات أب كبر مكبر زت مسألة السلام يجلينا ዕለታዊ ሸርፍ ወጻኢ ባንክ ንግዲ ኢትዮጵያ ዝዕለት እንትንርድማ ብ138.7 ዝተገዝአ ዩኤስ ዶላር ብ141.5 ናብ ተጠቀምቲ ቀሪቡ ከም ዘሎ ዕለታዊ ሸርፍ ወጻኢ ባንክ ንግዲ ኢትዮጵያ ይርድም። እቲ ካሊእ ፓውንድ እዩ። ፓውንድ ድማ ብ182.7 ጠለብ ተገይሩ ብ186.45 ናብ ዕዳጋ ተዘርጊሑ ይርከብ። ዩሮ ብ161.6 ጠለብ ተገይሩ ብ164 9 ድማ ይሽየጠሎም። ስዊዝ ፍራንክ 169.3 ተገዚኡ 172.7 ድማ ናብ ዓደግቲ ተዘርጊሑ ይርከብ። እቲ ካሊእ ብ445.3 ዝተገዝአ ኩዌት ዲነር ብ454.2 ናብ ዓማዊል ቀሪቡ ምህላው እዩ ድሕረ ገጽ ባንክ ንግዲ ኢትዮጵያ ዘመላኽት። እዚልና ናብ ዜና ወጻኢ እንትንሰግር ፕሬዚዳንት ፈረንሳይ ነበር ኒኮላስ ሳርኮዚ ሚሊዮናት ዩሮ ካብ መራሒ ሊብያ ነበር ማዕሙር ቀዛፊ ተቀቢልካ ብዝብል ገበነኛ ኮይኑ ስለስተረኸባ 5 ዓመታት ከእሰር ተፈሪዱ። ኣብ ፓሪስ ዝመደበሩ ቤት ፍርዲ ገበን እቲ ፕሬዚዳንት ነበር ዋላ ይግባይ ይበል ኣብ ቤት ማእሰርቲ ክጸንሕ ኣለዎ ኢሉ። ሳርኮዚ እውን ይግባይ ክብል ከም ዝኽእል ተዛሪቡ ዘሎ ካብ 2007 ክሳብ 2012 ኣቆጻጽር ኣውሮፓውያን ፕሬዚዳንት ዝነበረ ወዲ 70 ዓመት ሳርኮዚ ድሕረቲ 25 መስከረም ዝነበረ መጋባያ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ብይን ልዕልና ሕጊ ኣብ ሕቶ ዘእቱ ምዃኑ ተዛሪቡ። ንሱ እቲ ጉዳይ ካብ ፖለቲካዊ ድርክኺት ዝነቐለ ምዃኑ እዩ ዝኣምን። ኣኽበርቲ ሕጊ ግና ካብ ቀዛፊ ዝረኸቦ ገንዘብ ኣብ 2007 ዓ.ም የቕሬታ ኣቆጻጽራ ኣውሮፓውያን ንዝነበረ ፕሬዚደንታዊ ጎስጓስ ከም ተጠቐመሉ እዮም ዝኸሱ። እቲ ስምምዕ ሕኸኸኒ ክሓከካ እዩ ነይሩ። እቲ ፕሬዚዳንት ነበር ከም ኣምሳያ ናይቲ ዝረኸቦ ሓገዝ ምስሊ ናይ ብምዕራባውያን ኸፊኡ ዝነበረ ማዕሙር ቀዛፊ ንኸተዓራሪ ከም ተስማዕምዐ እዩ ዝኸሰስ። ዳኛ ናታሊ ካባሪኖ ሳርኮዚ ንጎስጓስ ዝኾን ገንዘባዊ ሓገዝ ንምርካብ ናይ ቀረባ ሓገዝቱ ምስ ሰበ ስልጣን ሊብያ ክራኸቡ ከም ዝፈቐደ ገሊጻ። ቤት ፍርዲ ግን ሳርኮዚ ብውልቁ ካብቲ ዘይሕጋዊ ምወላ ተጠቃሚ ምዃኑ ዘረጋግጽ እኹል መርትዖ ከም ዘይብሉ እዩ ተገሊጹ ዘሎ። ኣብ ርእስቲ 5 ዓመታት ማእሰርቲ ድማ 117,000 ዶላር መቕጻዕቲ ክኸፍል እውን ተወሲኑ ኣሎ። እዚልና ናብ ናይ ውሽጢ ዓዲ እንትንመጽእ ልሙዕነት ሓመድ ብምርግጋጽ ሓረስቶት ዝሓሸ ፍርያት ዝርከበሉ ስራሕቲ ምርምር ሕርሻ የሳልጥ ከም ዘሎ ማእኸል ምርምር ሕርሻ ሽረ ኣፍሊጦም። እቲ ማእኸል ምርምር ልሙዕነት ሓመድ ብምርግጋጽ መፍራይነት ሕርሻ ትግራይ ንምብራኽን ዓርሰ ምርኮሳን ምርግጋጽን ኩሉ ምድያዊ ዓቕምታቱ ጸንቂቑ ይሰርሕ ከም ዘሎ እዩ ምትሓባሪ እቲ ማእኸል ተወልደ በርሀ ገሊጾም። ምስ ስነ ምህዳር እቲ ከባቢ ዝኸይድን ጽቡቕ ምህርቲ ዝህብን
ዝሕግዙ ውጽኢታት ምርምር ሓመድ ኣብ ቤተ ፈተነ ብተመራመርቲ እናተኻየደ ከም ዝመፀን ይካየድ ምህላውን ዝሓበሩ እቶም ኣተሓባሪ ኣብ ዝተፈላለዩ ከባብታት ዝርከቡ ሓረስቶት ድማ ውጽኢት ቴክኖሎጂ ተጠቒሞም ግራውቶም ከም ዘልምዑን ጽቡቕ ተስፋታት ከም ዘለዎምን ኣረድዮም ልሙዕነት ሓመድ ብምርግጋጽ ሓረስቶት ዝሓሸ ፍርያት ዝርከበሉ ስራሕቲ ምርምር ሕርሻ የሳልጥ ከም ዘሎ ድማ እዮም እቲ ማእከል ምርምር ዘፍለጠ ማእከል ምርምር ሓመድ ሽረ ንብርክት ዝበሉ ሓረስቶት ስልጠናን ተመክሮን እናሃበ ከም ዝመፀን ይቕጽል ምህላውን ዝሓበሩ ኣብቲ ማእከል ዝርከቡ ተመራመርቲ ሕፅረት ባጀትን መስርሒ ቦታን ማሕለኻታት ኮይኖም ብምህላዎም ድማ ዝምልከቶም ኣካል ትኩረት ሂቡ ፍታሕ ከናዲሎም ፀዊዖም ክብል ካብ ድምፂ ወያነ ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ እዚ ኢልና ናብ ዝርዝር እንትንመጽእ ኣብ ክፍለ ከተማ ሓድነት ብዝተኻየደ ሃንደበታዊ ፈተሻ ኣስታት 200 መጥቀሚ ሓሽሽ ከም ዝተረኸበ ቤት ጽሕፈት ፖሊስ ክፍለ ከተማ ሓድነት ኣፍሊጡ እቲ ዝተረኸበ ናውቲ መጥቀሚ ሽሻ ወይ ድማ ሓሽሽ ኣካላት ጸጥታ ብዘካየድዎ ዝተዋደደ ስራሕ ከም ዝኾነ እቲ ቤት ጽሕፈት ኣፍሊጦሎም ሰላማዊት ገብረ ኣምላኽ ዝስዕብ ዝርዝር ኣለዋ ኣብ ክፍለ ከተማ ሓድነት ብዝተኻየደ ሃንደበታዊ ፈተሻ ኣብ 9 ገዛውቲ ኣስታት 200 ናውትን መጥቀሚ ሽሻ ተረኺቡ ክውገድ ከም ዝተገበረ ኣብ ቤት ጽሕፈት ፖሊስ ክፍለ ከተማ ሓድነት ምክትል ኣዛዝን ምክልኻል ገበንን ኢንስፔክተር መሓሪ ረዳኢ ገልጹ ሓሽሽ ያው ትናይ ልቲ መንእሰይ ብጣዕሚ ሓደገኛ ስለ ዝኾነ ኣብዚ 2-3 ወርሒ ዝሓመለን ሓሰብ ምድላው ምዕራፍ 9 ገዛ 130 ጥርሙዝ መጥቀሚ ናይ ሽሻ መጥቀሚ ከ70 ገለን ትናቱ ኣፕል ተዋሂል ዝጽዋዕ መጥቀሚ ኣብ ከባቢ 9 ገዛ ተታሒዙ እዩ ማለት እዩ ትናይ ልማዓንቲ ያው እቲ ምቅጻል ፕሮግራም ዋና ማሕዳር እውን ዝተረኺቦም እዮም ጸጥታ ማሕዳር ናይ ክፍለ ከተማ እውን ዝተረኺቦም እዮም ኣዛዚ ክፍለ ከተማ ፖሊስ እውን ዝተረኺቡ ኣብ ሓባር ኮይና ውጽኢልና ካብቲ ከተማ ወጺና ነቃጽል ኣለና ሓላፊ ዘፈር ሰላምን ጸጥታን ክፍለ ከተማ ሓድነት ኣይተ ኣሕመድ ሙሳ ከም ዝበልዎ እቲ ዝተረኸበ መዐወን ዕጻት ምስ ካልኦት ኣካላት ጸጥታ ተዋዲዶም ብዝገበርዎ ጽንዓት ኣብ ቁጽጽር ከም ዝወዓለ ብምጥቃስ ሕብረተሰብ ኣብ ምክልኻል ገበን ዘለዎ ሓጋዛይ ተራ ክዕዝዝ ይግባእ ኢሎም መጀመርያ ጽንዓት ተኻይዱ ኣብ ምንታይ ከምዚ ዓይነት ናይ ሓሽሽ ናይ ሽሻ መጥቀሚ ኣበይ ገዛታት ኣለዎ ዝብል ብዝርዝር ተጸኒዑ ጽንዓት መሰረት ተገበረ ድማ በሃንደበታዊ ፈተሻ ብዝተዋደደ መልክዑ ናተማእኸለ ከም ጥምር ኮሚቴ ማለት እዩ ኣዛዝ ፖሊስ ኣሎ ዝተሓላፈሉ ምሽ ሓላፈሉ ተዋዲዱ ምውዳት ተገይሩሉ ኣብ 9 ገዛ እዩ ዋና ነገሩ እዚ ናይ መምሃር ናይ ዝተምሮ ገን ምክልኻል ትምህርቲ ዝበሃል ሕብረተሰብ በዓል ዋና ናጸሳት ኮይኑ በዓሉ ተወኒኑ ወጥራሕ እዩ ክውገድ ልኽእል እምበር ንሕና ሕጋዊ ስጉምቲ ስለልወሰድና ጸቕጢ ስለልፈጠርና ጥራሕ ይኮን ልግቦ መጀመርያ ስሒብኻ ናይ ዝተምሮ ገን ምክልኻል ትምህርቲ ኣምሃራ ይኮይንካ خزلوينهم لوك أسد راح تكون ممهر مالتس أب بركة الولسات نمرت لنا ويبغوشات درجة ويبطغي درجة ويبكفلك مع درجة تمستفصم هنا تتمرنا تعيلك عم زنايت حكمنا تخلق خلقتنا البال صارت وانا نجر ديتر مباري قد ما جينا في صمص جينا كل خال مالتي أنا قبل كل صراحتنا نقول كسول كم تكلون كم هزون نامهرنا بزمن قد بزيس نوريو أي متن لاخو بزول كحد قوم مباري ኣብዚ ተግባር ገበን ዝተረኸቡ ኣካላት ድማ ሕጋዊ ስጉምቲ ከም ዝወሰደሎም ምክትል ኢንስፔክተር መሓሪ ይዛረቡ ሕጋዊ ስጉምቲ ወሲድሎም ተኣሽጎም ናብ ናይ መንግስቲ ካዝና ቅርሺ ኣታው ተገይሩ ተቅርሺ ብርክት ዝበለ ቅርሺ እዩ ነቲ መንእሰይ ግን ንሕና ድሕሪ ዝንረኽብናዮ ያው ሕጋዊ ስጉምቲ ከም ንወስድ ልዕልነት ሕጊ ክረጋገጽ ስለ ዘለዎ ተማጣጣኒ ስጉምቲ ይኹን ሕጋዊ ስጉምቲ ከም ንወስድ ከፍልጥ ይደለም ኣብዚ መዳይ ድማ ጥቆማናኹም ክነቐርብ ቤት ትምህርቲ ኣድቫንስድ ኣካዳሚ ኣብ ዘሎ ክፍቲ መደብ ሰራሕተኛ ኣወዳዲሩ ክቆጽር ይደለሎ ስራሕ መደብ ናይ ስፖርት መምህር እዩ በዝሒ ሓደ እንትኸውን ጾታ ይፈልን ደረጃ ትምህርቲ ዲግሪ እዩ ስራሕ ልምዲ ድማ 0 ዓመትን ልዕሊኡን መሃያ ብስምምዕነት ይብል እንግሊዝኛ መምህር እውን ሓደ እንትኸውን በዝሒ ጾታ ይፈልን ደረጃ ትምህርቲ ዲግሪ ስራሕ ልምዲ ድማ 0 ዓመትን ልዕሊኡን መሃያ እውን ተማሳሊ ስምምዕነት ካውያው ሳይንስ መምህር በዝሒ ሓደ ጾታ ይፈልን ደረጃ ትምህርቲ ዲግሪ ስራሕ ልምዲ ድማ 0 ዓመትን ልዕሊኡን እዩ መሃያ ድማ ብስምምዕነት ይብል ንምውድዳር ትደልዩ መምሃራን ካብ 16 መስከረም 2018 ክሳብ 19 መስከረም 2018 ዓመተ ምህረት ናይ ትምህርቲ መረዳእታኹም ኦሪጂናል ሲብን ብምሓዝ ምስ ዘይምለስ ፎቶኮፒ ክትምዝገቡ ትኽእል ይብል ተወሳኺ ሓበሬታ ንምርካብ ስልክ ቁጽር ኣሎ ንስናኹም ክነቐርብ ባዶ 9 14 30 22 28 ወይ ድማ ባዶ 9 ባዶ 4 76 11 27
زيلنا نابكالي حبريتان تنمت بزي ودعو مهنيات بوتاتات حصيروم اب زقمطو اكلات سغومتي كوسديلو بيرو محدرا مريت بزي ودعو مهنيات بوتاتات حصيروم اب زقمطو اكلات سغومتي كوسد مخانو يتقيس زلوم ات بيرو نزي زفلطه بمتحبار كوميشن انفستمنت تግራይን ممحدار زوا مبراقن ببرك خلل فورم انفستمنت اب كتما عدغرات اب استسالطه مدرخيوم كم كلل يكون كم زوا زلو حفتات باغباب اب ملاين نابرا اب مغيارن عوي صقم كم زلو تساتفتو على قليصوم يوم بشم انفستمنت تعدلو مريتات لعلي 20 عامتات بزي منم سراح تحاصيروم تقميطوم يركبو ازي دما فتحكو هاوي يقبايوم يلوم اب مريت ورقي كوبرن كالوت معدناتن زغبر زلو ورام سرعت كحزن صقاتات تግራይ نربحا حزبي كوعلو كم زلوم ون اتوم تساتفتي اغنزيوم يوم نستلعلو احتسات مسرت جروم مبره زهابو حلافي بيرو محدرا مريت تግራይ دكتور فسا هفتزون اب ጉዳይ مريت كاب حق وصا زغبر منقسقاس تحاتاتነት كرغاغص يسرح كم زلو حبيروم بزي ودعو مهنات نوح وان بوتات حصيروم اب زقمطو اكلات سغومتي بموساد اب مريت بشوم حزب زغبر زلو شقط دون مهل دما كسرح يلم وانا محداري زوا مبراق دكتور ابراهام حغوس زوا مبراق تግራይ بزحات صقاتات انفستمنت زحازه مخانو بمغلاص مس يونيفرسيتي عدغرات بمتحوار صقاتات انفستمنت ديجيتالايز كخونو كسرح يلم بعل مسقل مهنيات بمغار استفلالي زرزر زعواتاتن حبريتاتن كنقربلكم صنحنا كورات سماعتنا ابزازينا لنا مريصكم سلتدامصنا ازينا نمسكن استير غبرسلوس مسترኛ تكنيش على زعلات اسملاش قاي محابرناكم صنحنا دقيمنا روحوس بعل مسقل